هو دستگير، هو منهنجا پيرن جا پير، هو جيڪي ٽيپهريء کان وٺي بکڙيء تي ويٺا اٿئي، دستگير، منهنجا پيرن جا پير، هو جيڪا يارهين کائينداسين، هو يارهين کائڻ سان 70 بيماريون ختم ٿي وڃن. سبحان الله هي دستگير. بک ۾ دستگير جو نعرو به نه لڳو. يار ائين. سبحان الله. هي تار ٻڏل ٻيڙيء کي تار بگي داد وارا. هي تار ٻڏل ٻيڙيء کي تار بگي داد وارا. هي عرض منهنجا هي اکائيندي او به الڪا جو ورائيندي او تار ٻڏل ٻيڙيء کي تار بگي داد وارا. تار ٻڏل ٻيڙيء کي تار بگي داد وارا. هي 12 سال باڪاريم او ڪهن منهنجو ٻيڙو تاريم. هو 12 سال باڪاريم او ڪهن منهنجو ٻيڙو تاريم. ملائي ٻچو دل ٺاريندي هو به الڪا جو ورائيندي او تار ٻڏل ٻيڙيء کي تار. جنهن کي ٻيڙو تار ڪرڻو آ تار پنهنجو دلبر دستگير کان تارائڻو آ ته پوء ائين چوي ني هي تار ٻڏل ٻيڙيء. سبحان الله. ادا هي موبائلون به ٿيون ڀرجني، هي موويون به ٿيون ڀرجني، هٿڙو کڻندي ته دلبر دستگير به ڏسندي. هي دستگير ڪجهه کنيو ماڻهن ڪجهه هل خير آ چئو پنهنجي ڀاڳ کي. هي ملائي ٻچو دل ٺاريندي او تاري. ٻڏل ٻيڙيء کي تار. مصطفيٰ جان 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 امڙ جو امڙ جو امڙ جو هلو نئين ٿو امڙ جي ٻڌايان منهنجي پياري امان امان او منهنجي آيل او منهنجي مومن فقيراڻي امان هڪڙي ڳالهه ٻڌائي ياد ڪيائين ياد آئي سمي مڱرين جو ڳوٺ آ اوڙي خانواڻ جي ڀرسان آ امڙ جي ڄڃ پي هڪڙو ماڻهو اتان اٿيو ائين دانهون ڪندو ويو گهر. اهو ڪو ماء سان وڙهندو هو، اهو ڪو ماء جو نافرمان هيو. ائين نعت ٻڌئي ويو وڃي هوڇنگارون ڏئي جيجل جي قدمن تي ڪري پيو. چيائين ماء منهنجي، او منهنجي آيل مون کي معافي ڏي، ماء مون کي معاف ڪجان. وڪيل ٻڌايو آ ته جنت تو وٽ، نصيب تو وٽ، ڀاڳ بخت تو وٽ آهي کلندو. امان مون کي سڀني ڏوهن گناهن جي معافي ڏي. پوء قلم کڻي اهو لکي. هو منهنجي مٺڙي امان، منهنجي پياري امان، منهنجي مٺڙي امان. منهنجي پياري امان. منهنجي مٺڙي امان. منهنجي پياري امان. ۽ تو تان صدقو وڃان، تنهنجا پير چمان، تو تان صدقو وڃان، تنهنجا پير چمان. او منهنجي مٺڙي امان، منهنجي پياري امان، منهنجي مٺڙي امان، منهنجي پياري امان. منهنجي مٺڙي امان، منهنجي پياري امان. اي ڏئي لولي مون کي تو نپايو آ، ڏک سک ۾ مون کي تو پاليو آ. ڏئي لولي مون کي تو نپايو آ، ڏک سک ۾ مون کي تو پاليو آ. اي پنهنجي نيٽ ڦٽائي ڏنئي نيٽ مون کي، لٿئي پل پل ۾ منهنجي سار. ته امان. منهنجي مٺي امان، منهنجي پياري امان، منهنجي هو منهنجي آيل، هو منهنجي مومن فقيرياڻي امان. منهنجي مٺڙي امان، منهنجي پياري. لاهي ٿورا تنهنجا ڪهڙا لاهيان مان، احسان تنهنجا ڪهڙا ڳايان مان. لاهي ٿورا تنهنجا ڪهڙا لاهيان مان، احسان تنهنجا ڪهڙا ڳايان مان. منهنجي مٿان تنهنجا قرض امان، ڇا تنهنجي مان تعريف ڪيان. منهنجي مٺڙي امان، منهنجي پياري امان، او منهنجي جنت جي مالڪياڻي امان، او منهنجي موهني پرديسياڻي امان، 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 منهنجي پياري امان. منهنجو عبدل لطيف تو نالو رکيو، تاتي پال ڏکن ۾ تو لڏيڙو ڪيو. منهنجو عبدل لطيف تو نالو رکيو، تاتي پال ڏکن ۾ تو وڏيڙو ڪيو. تنهنجي محبت تان قربان وڃان، پنهنجي جان به تو گهوري ڇڏيان. منهنجي امان، امان، هو منهنجي آيل هو. مصطفيٰ جان رحمت پي لاکون سلام، شمع نبي ہم ان کے امتی، وہ ہمارے نبی ہم ان کے امتی، امتی تیری قسمت لاکھوں سلام، مصطفيٰ جان رحمت پي لاکون سلام. مجھ سے خدمت کے قدسی کہے ہاں رضا، مجھ سے خدمت کے قدسی کہے ہاں رضا، وہ رضا اعلیٰ حضرت لاکھوں سلام، مصطفیٰ جان الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا مڪي مدني، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. سيدنا کي عرض دعا. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم أعنا على تلاوة القرآن وذكرك وشكرك وحسن عبادتك. قلت حيلتي أنت وسيلتي، أدركني يا رسول الله، يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا، إننا في بحر هم مغرق، خذ يدي سهل لنا أشكالنا. يا الله عز وجل، يا رحمن، يا رحيم، يا رب العالمين، هي اڄوڪي عظيم الشان نوراني ۽ عرفاني رحماني قرآني محفل يا الله پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرماء. يا رب العالمين، جنهن بيان ڪيو، جنهن نعتون پڙهيون، يا الله عز وجل انهن جو پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرماء. يا رب العالمين، جيڪي پري پري کان جماعت عاشق رسول، ڪي نواب شاهه مان، ڪي سڪرنڊ مان، ڪي محرابپور مان، ڪي ڪٿان ڪٿان آيا، يا الله انهن سڀني جو اچڻ پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرماء. وک وک تي هنن کي اجر عظيم عطا فرماء. يا رب العالمين، جنهن محفل ڪرائي، مغيري برادري، يا الله حضرت خصوص بالخصوص ڊاڪٽر. مير حسن مغيري، ان جو ڀاء گل حسن، يا الله عزّوجلّ ۽ اسان جا ٻيا دوست جيڪي ذهين ان پنهنجي پيء جي ايصال ثواب جي لاء ڪئي، يا الله عزّوجلّ انهن سڀني جي اها ڪاوش، ڪوشش، محنت يا الله قبول ۽ منظور فرماء. يا الله جنهن به ان ۾ حصو ملايو، ڪم ڪرايو، تعاون ڪرايو، يا الله عزّوجلّ جي گهرن ۾، ٻچن ۾، مال ۾، رزق ۾، روزي ۾، ايمان ۾، ڪاروبار ۾، فصلن ۾ برڪتون عطا فرما. يا الله جيڪي بي اولاد آهن انهن کي هن پاڪ محفل جي صدقي نيڪ نرينه اولاد عطا فرما. يا الله عزّوجلّ جيڪي بيمار آهن انهن کي صحت ڪامله عاجله نصيب عطا فرما. يا رب العالمين تندرستن جي روزي خوشحالي فرما. يا الله عزّوجلّ خصوص بالخصوص اسان پنهنجي رئيس اسان پنهنجي محسن مهربان رئيس قطب الدين يا الله عزّوجلّ ان جي لاء دعا ٿا گهرون يا مالڪ سائين رئيس جي مغفرت فرما. يا الله ان جا صغيرا ڪبيرا گناهه معاف فرما. يا الله عزّوجلّ جيڪي به مغيري برادري جيڪي چانڊيا برادري جنهن جنهن تعاون ڪرايو اسٽيج جمالين ٺهرائي يا الله عزّوجلّ انهن سڀني جي ڪوششن کي پنهنجي بارگاهه ۾ شرف قبوليت نصيب عطا فرما. اللهم ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير وصلى الله تعالى على حبيبه سيدنا ومولانا محمد وعلى اله وصحابه اجمعين لا اله الا الله محمد رسول الله. يا الله جنهن سينگاريو ان جي گهرن کي، قبر کي، آخرت کي ائين سينگاري. سڀ چئو آمين. يا الله عزّوجلّ اسان جي ڊاڪٽر جنهن هي محفل ڪرائي يا الله عزّوجلّ ان جي والده کي جنت ۾ اعليٰ مقام عطا فرما. يا رب العالمين جا صغيرا ڪبيرا گناھ معاف فرما. يا الله پنهنجي حبيب صلي الله عليه وسلم جي پاڪ دامن بي بي فاطمه الزهرا جو ان کي پڙوس نصيب عطا فرما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. هاڻي سڀئي ويهو انشاء الله، سڀئي ويهي رهو، ڪير به اڳتي نه اچي، سڀئي ويهو انشاء الله عز وجل. اٺين تاريخ ويهو ويهو سڀئي ويهو. هي دير ئي ڪونه ٿيندي بابا، ڏسو پريان اوريان اهي سڀئي انشاء الله. بس توهان 2 منٽ انتظار ڪندؤ توهان جي سائين هي منهنجو پروگرام ٿيندو ته هي ليڪ وارن سان ڳالهايو نه هي سڄو سامان وجهي سگهندا آهيو ته هتي اچي نه الٽو انشاء الله ملي ويندو سائين منهنجو پروگرام ها رکو تصوير ڪڍجو ساڄو بس انشاء الله سڀئي استاد برادري آهي صحيح استاد سڀئي سڀئي استاد برادري.